اے اتھے ہی پڑھے سے؟ بس، جی، سامݨے، ہاں۔ ایویں شوق دے نال میں نانگ پالے، بݨ جوڳی بین وڄیندا ریہاں۔ لکھاں پکڑ پکڑ تے چھوڑ ݙتن، جیڑھا ظالم ہا ہوں کوں پلیندا ریہاں۔ میں جان اپݨی دی پرواہ نی کیتی، ہوں کوں تلی تے کھیر پلیندا ریہاں۔ مالی جݙاں پیار کرݨ دا وقت آئے، او ݙنگیندا ریہے، میں ݙنگیندا ریہاں۔ وے ہر نانگ نی ایویں ݙنگ مریندا، اے کوئی چندری نسل دا بھاڑی ہوسی، یا نواز شریف دا رشتے دار ہوسی، یا قوم دا زرداری ہوسی، یا مشرف وانگوں اندھا ہوسی، یا پرویز الہی وانگوں ݙیندا اسمبلی اچ ٻہاری ہوسی، مالی یا امریکہ دا پٹھو ہوسی، یا فضل الرحمان آلیں دی یاری ہوسی۔ وے میکوں ݙنگیس متاں کہیں ٻئے کوں ݙنگے، رکھ پیر سری تے لتاڑی وینداں۔ میکوں تاں مہنگائی مار گھتے، پر زرداری کوں میں ماری وینداں۔ ہݨ میکوں کوئی نہ جھلے، جھڳا نواز شریف دا تاڑی وینداں۔ مالی ساریں کوں اسمبلی اچ مریساں، چئی ݙاݙے والی کہاڑی وینداں۔ وے شیر اساں کنوں ݙردے ہن، اڄ گدڑ ساکوں ماری ویندے۔ 5 روپے پٹرول ودھے، 10 روپے کھنڈ تے چاڑھی ویندے۔ کوئی بکھ کنوں پئے مردن، کہیں کوں بمب مار تے ساڑی ویندے۔ مالی آ کرسی ونڄ تے آپ سنبھال، چندرا زرداری ملخ اڄاڑی ویندے۔ اساں سرائیکیں دا کوئی حال کائنی، گھیو گھندوں تے دال کائنی، جتی گھندوں تے رومال کائنی، گھر ویندوں تاں ذال۔